سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ کوئٹہ ءَ چک مصور کاکڑ ءِ اغوا بوگ ءِ نوٹس زرتگ۔ جسٹس جمال خان مندوخیل ءَ ریمارکس داتگ کہ یک چکے گار ءُ بیگواہ بوگ ءِ سرا تیوگیں صوبہ بندے، بلے حکومت ءَ فکر نیست۔ سپریم کورٹ ءِ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ شش باسکی آئینی بینچ ءَ تیوگیں ملک ءَ چہ گار ءُ بیگواہیں مردمانی درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ تیوگیں ملک ءَ چہ گار ءُ بیگواہی معاملہ ءِ سرا درستیں آئی جیز ءُ سیکرٹری داخلہ لوٹ کتگ اَنت۔ کوئٹہ ءِ ضلع انتظامیہ ءِ ٹیم ءَ شہر ءِ جتائیں دمگاں 124 کساب ءُ تندورانی تر ءُ تاب کنان ءَ نہادانی چار ءُ ٹپاس کتگ۔ سرکاری نہاد ءِ ہلاپ ورزی ءُ نان ءِ وزن ءِ کمی ءِ سرا 13 دکان سیل کنان ءَ 21 دکاندار دزگیر کتگ۔ ایشی ءَ چہ 13 دکاندار 14 روچانی واستہ جیل ءَ دیم دیگ بوتگ اَنت۔ ایشی ءَ ابید 25 دکاندارانی سرا جرمانہ جنگ بیتگ ءُ 30 دکاندارانی سرا سخت وارننگ شنگ کنگ بوتگ۔ دفاعی نمائش ءِ نیام ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ دفاعی ساز ءُ سامان ءِ معاہدہ بوتگ۔ آئیڈیاز 2024 ءِ دفاعی نمائش ایکسپو سینٹر کراچی ءَ برجاہ اِنت۔ اے نیام ءَ بازیں میان استمانی کمپنیز ءَ گوں معاہدہ ءُ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط بیتگ۔ اے نیام ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ دفاعی ساز ءُ سامان ءِ درگت ءَ معاہدہ بوتگ۔ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط چین ءِ مسٹر ڈنگ ءُ پاکستان ءِ بریگیڈیئر ندیم احسن ءَ کتگ۔ اے معاہدہ ءَ پاکستان کمپنی ہیوی انڈسٹریز ٹیکسلا ءُ چینی کمپنی نورینکو ءِ نیام ءَ بوتگ۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ کراچی ءَ آئیڈیاز 2024 ءِ ہاسیں تر ءُ تاب کتگ ءُ دوست ملکانی دفاعی مینوفیکچررز ءِ شراکت ساڑتگ اَنت۔ نمائش ءَ کل 557 نمائش کنندگان ءَ شرکت کتگ۔ آئی ءَ چہ 333 میان استمانی نمائش کنندگان ءَ، جبکہ 224 ملکی نمائش کنندگان ءَ۔ ایونٹ ءَ 53 ملک ءِ 300 ءَ چہ گیش درملکی مندوبین ءَ شرکت کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں پنجاب ءِ سروزیر مریم نواز ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سیاسی جاورحال، بین الصوبائی ہم آہنگی ءُ دیمروی دیگ ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ گورننس ءِ گہتری ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ بلوچستان ءَ ناشرکاری ءِ ویل ءَ چہ قومی یکجہتی ءُ معاشی مھکمی ءَ تاوان دیگ ءَ پندل سازی بوگ ءَ اِنت۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ گوستگیں 20 سال ءَ چہ آپریشن برجاہ اِنت۔ ما آپریشن ءِ مخالفت کنیں ءُ جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ واستہ گپ ءُ تران ءِ سرا زور دئیں۔ بلوچستان ءِ جیڑہ فوجی آپریشن ءِ سبب ءَ گیش ءُ گیوار نہ باں، آپریشن ءَ ابید دگہ راہ کشگ بہ بیت۔ تربت ءَ مدرسہ جامعہ اشاعت التوحید ملک آباد ءَ دستی بمب برش بوتگ۔ بمب مدرسہ ءِ استاد مفتی شاہ میر ءِ کمرہ ءِ دیم ءَ تراک بوتگ، جبکہ اے نیام ءَ کش گور ءِ لوگاں ہم تیرگواری کنان ءَ ملزم فرار بوتگ اَنت۔ مدرسہ ءِ بنشون ءِ ردا اے ویل ءِ سبب ءَ چہ سئے نودربر ٹپی بیتگ۔ قائمہ کمیٹی برائے جان سلامتی ءِ دیوان چیئرمین ڈاکٹر نواز کبزئی ءِ چیردستی ءَ بلوچستان اسمبلی ءَ بیتگ۔ دیوان ءَ صوبائی جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءُ ایدگہ اعلی حکام ہوار بیتگ اَنت۔ دیوان ءَ محکمہ جان سلامتی ءِ 7525 منظور بوتگیں آسامی ءَ چہ 3995 ءِ سرا تعیناتی ءِ سرا گپ کنگ بیتگ۔ اسپیشلسٹ ءِ آسامی ءَ چہ ایوکا 180 ءِ سرا ماہرین کار کنگ ءَ اَنت۔ تربت شہر ءِ مرکزی چوک ءِ ایڈوکیٹ گلی ءَ پنچ دکاناں پروشگ ءَ پد ڈنگی کنگ بوتگ، جبکہ پولیس ملزمان ءِ شوہاز کنگ ءَ اِنت۔ اثرمندیں دکانداراں حکام ءَ چہ لوٹ کتگ کہ اے ویل ءِ زوت پٹ ءُ پول کنان ءَ ذمہ داراں کیفر کردار داں سر کنگ بہ بیت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ نااہلی ءِ درخواست رد کتگ۔ جسٹس امین الدین ءِ سروکی ءَ آئینی بینچ ءَ کیس گوشدارگ بوتگ۔ آئینی بینچ ءَ مراد علی شاہ ءِ نااہل قرار دیگ ءِ درخواست عدم پیروی ءِ سرا رد کتگ۔ زانگ بہ بیت درخواست کنوک محمود اختر نقوی ءَ مراد علی شاہ ءِ ہلاپ درخواست درج کتگ۔ جماعت اسلامی پاکستان ءِ ادارکی امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ تحریک انصاف مقبولیت ءَ ابید حکومت مخالف تحریک منظم نہ بوتگ۔ وتی یک بیان ءَ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ تحریک انصاف یک نیمگ ءَ زہرشانی ءُ دومی نیمگ ءَ حکومت ءَ گوں رابطہ کنگ ءَ انت۔ کنفیوژن بوگ ءَ انت کہ آئی ءَ گوشتگ کہ زہرشانی سیاسی جمہوری حقے، سیاسی بحران ءِ سیاسی گیش ءُ گیوارے۔ پاکستان تحریک انصاف ءِ زہرشانی ءِ چاران ءَ 23 نومبر ءَ چہ انٹرنیٹ ءُ موبائل سروس ءِ جزوی معطل کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ بنشون ءِ ردا انٹرنیٹ ءُ موبائل سروس اسلام آباد، کے پی کے، پنجاب ءِ جتائیں ضلع معطل بوت کنت۔ پی ٹی اے ءِ نیمگ ءَ چہ 22 نومبر ءَ چہ موبائل انٹرنیٹ سروس ءِ سرا فائر وال ایکٹیو کنگ بیت۔ پاکستان ءَ بنگلہ دیش ءِ 100 نودربرانی واستہ اسکالرشپ ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا بنگلہ دیش ءِ نودربر پاکستان یونیورسٹی ءَ اعلیٰ تعلیم زرت کناں۔ پاکستانی ہائی کمیشن ڈھاکہ ءِ درستیں عمل ءَ فوکل ادارہ ءِ وڑا کار کنت۔ پاکستانی یونیورسٹیاں وتی پورٹل ءِ سرا بنگلہ دیشی نودربراں وت سلیکشن کناں۔ انوگا ڈھاکہ یونیورسٹی ءَ پاکستانی نودربراں داخلہ ءِ اجازت رستہ۔ اولی رندے کہ پاکستانی بحری جہاز ءَ ہم چٹاگانگ ءَ آہگ ءِ اجازت رستہ۔ پاکستان ءَ ڈینگی وائرس ءِ کیسانی کچ 20,000 ءَ چہ گیش بوتگ انت، چوشکہ 10 مردم بیران ہم بیتگ۔ بنشون ءِ ردا سارتی بندات بوگ ءَ ابید ڈینگی مچھر گرودار نہ بیگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ ڈینگی ءِ کیس ءُ مردمانی بیرانی رپورٹ ءِ رد برجاہ انت۔ بنشون ءِ ردا قومی جان سلامتی ادارہ تیوگیں ملک ءَ ڈینگی کیسانی رپورٹ تیار کتہ۔ رپورٹ 1 جنوری ءَ بگر 15 نومبر ءِ کیسانی سرا جوڑ کنگ بیتہ۔ بنشون ءِ ردا روکیں سال ءَ ڈینگی وائرس ءِ کیسانی کچ 20,000 ءَ چہ گیش شتہ۔ مزن وزیر شہباز شریف ءِ گوشگ انت کہ مارا درستاں پولیو ءِ وڑیں چیلنج پروش دیگی انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ پولیو ءِ اوورسائٹ بورڈ ءِ ڈل ءَ گند ءُ نند کتہ۔ گند ءُ نند ءَ پولیو ءِ گرودار ءِ واستہ حکومتی کوشست ءِ سرا بریفنگ دیگ بیتہ۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوں برطانیہ ءِ دری کارانی وزیر ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ءَ اقلیتانی بابت ءَ افواہ شنگ کنوکانی ہلاپ ہواریں گامگیج زورگ ءِ ضرورت انت۔ بیپار ءِ بندات ءَ امریکی ڈالر ءِ نہاد ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ کمی بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ 14 پیسہ ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ بیپاری ہپتگ ءِ چارمی روچ ءَ ڈالر ءِ نہاد ءَ 14 پیسہ ءِ کمی ریکارڈ۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ موسم صاف ءُ روچ ءَ ترندیں روچ بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ درجہ حرارت کم ءَ چہ کم 19.7 degree centi grade record king بوتگ۔ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 19 بگر داں 21 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوگ ءِ گمان انت۔